مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چو گپ ءُ تران کنگا ایں تربت سانحہ ءِ حوالہ ءَ بالاچ ءُ آئی ءِ چار ہمراہانی فیک انکاؤنٹر ءِ نام ءَ گوستگیں ہشت روچ ءَ احتجاج برجاہ ایں۔ تو گوستگیں چار، پنچ، شش روچ ءَ یا گوستگیں ہفتہ ءِ روچ ءَ ما گندیں کہ سیشن کورٹ تربت ءَ، سیشن جج تربت ءَ بالاچ ءِ قتل ءِ حوالہ ءَ پولیس پرمان داتا یا حکم جاری کتا کہ آ بالاچ ءِ ایف I R ءَ بکاں۔ بلے ایشی ءِ باوجود کہ است پولیس ایف I R ءِ کنگ ءَ مکن کنگ ءَ، انکار کنگ ءَ انت، تو شرکا کہ استاں یا مظاہرین کہ استاں، آہاں احتجاج ءَ بالاچ ءِ قتل ءُ کسارت کنگ ءَ ابید جاری کتا۔ آہانی گوشگ ہمیش انت کہ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما احتجاج کنگ بیت داں کہ ایف I R درج نہ بیت۔ اے وھدا لائن ءِ سرا مئے گوما ڈاکٹر شلی بلوچ، بلوچ وومن فورم ءِ آرگنائزر ایں، آ ہم گوستگیں ہشت روچ ءَ تربت ءَ موجود ایں، اے دھرنا ءَ ہوار ایں، آئی ءَ ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحبہ، تئی باز منتوار ایں، تو وھد کشت مئے پروگرام ءَ ہوار ئے۔ بنیادی طور ءَ ما گندگا ایں کہ ہما روچ ءَ واقعہ پیش اتکا، شما ہم تربت ءَ سر بوتگ ئے، تو اے وھدا شما کجام بنیادی مطالبات شمئے استاں کہ آہانی سرا امپلیمنٹیشن بوگا نہ ایں یا چنچو نکاتاں شما لوٹے کہ آہانی سرا چیزے سرا عمل درآمد بہ بی ءُ شما احتجاج ءَ ختم کنے؟ جی ہاں، چنائی ءَ وھدے کہ مئے اے زرمبش کہ جنزتگ ءَ، اے زرمبش کہ بندات بوتگ ءَ، گڑا اے زرمبش شہید بالاچ ءِ کہ ہما کہ جون دور دیگ بوتگ، گڑا اے مئے زرمبش بندات بوت۔ اے زرمبش تاں مروچی ہشت روچ انت کہ اے جنز ہمے وڑا دیما روان انت، بلے ایشی باوجود مروچی مئے یک مطالباتے ہوں منگ نہ بوتگ۔ چو کہ بالاچ و دائما مئے گوما جلت نہ کتگ کہ بالاچ مارا روچے نہ روچے زمین ءِ میار و کنگی ات، بلے مئے ہمے کہ نندانک، اے نندانک انگت ءَ برجم انت۔ او مئے کہ ہما کہ چی است، مطالبات است، مئے یک چارٹر آف ڈیمانڈ انت۔ چارٹر آف ڈیمانڈ ما پیش کتا، ہما کہ ڈیلیگیشن ٹیم بوتگ، ڈیلیگیشن ٹیم فی الحال مئے کرا دو اتکگ بوتا۔ اے دوئینانی توکا پنچ رکنی ایشانی ڈیلیگیشنے بوتا، چہ ڈسٹرکٹ چیئرمین اوتمان بھی ہوار بوتا اور ڈی سی کیچ، ایس ایس پی گوادر، ایس ایس پی کیچ و اے ڈی سی عبدالستار بگٹی۔ اے ہوار بوتگاں، ایشانی دیما ما وتی چارٹر آف ڈیمانڈ ایر کتا۔ گڑا اے بے اختیاریں مردماں کہ ریاست ءَ، گورنمنٹ ءَ دیم داتگ، ایشانی دست ءَ ہچ نیست۔ ڈی سی گوشی کہ مئے دست ءَ چچیں چیزے نیست کہ ما شمئے مطالبات ءَ پورا کت بکناں۔ اے ہما مطالبات انت کہ ایشاں ہائی اتھارٹی میٹنگ کنت، سرجم کت کنت ءُ ما ایشاں سورسز ءِ ذریعہ چہ دیما بریں۔ او مئے مطالبات یک چارٹر آف ڈیمانڈ ہم میڈیا ہم موجود انت۔ او چو کہ ما شہید بالاچ دفن کتا، زمین ءِ میار کتا، ایشی ءِ باوجود ہما کہ مارو پینکو والا کہ پالیسی، کل اینڈ ڈمپ، فیک انکاؤنٹر ءِ نام ءِ سرا جنگ ءُ کشگ ءُ دور دیگ، ما کہ اے ٹیم ءَ نشتگ بوتگاں، دگہ ورنایے اوں جون دور دیگ بوتگ کہ آ شعیب بلوچ انت، مند ءَ گوں آئی ءِ تعلق انت۔ آیاں گوشتگ کہ ما وتی جوان، چی ءِ، شعیب ءِ جون ءَ کاریں، ہمدا شہید فدا چوک ءَ نندانک دئیں۔ چو کہ ایف سی ءَ ایشاناں دیما آیگ ءَ نیست، گڑا ایشاں وتی چک ءِ کل ءُ کسارت کتا ءُ اے دوشی سر بوتگاں ہمدا۔ فدا چوک ءَ اے نندانک دیگا انت ءُ ما وتی چارٹر آف ڈیمانڈ چینج کتا ءُ جنرلائز کتا۔ نوں تہنا بالاچ نہ ایں مسئلہ، اے مسئلہ سرجمیں قوم ءِ مسئلہ انت۔ فیک ہما کہ ما یک فیملی ءَ یک ایف I R درج کتگ سی ٹی ڈی ءِ خلاف، گڑا مروچی گورنمنٹ ءَ واپس چی کتا، چیلنج کتا، گوشت کہ ہائی کورٹ ءَ را چیلنج کتگ کہ اے ایف I R suspend بکن ءُ ایف I R مکن سی ٹی ڈی ءِ خلاف ءَ۔ اگاں گورنمنٹ مارا وتی نہ کنت، گڑا ما بھی گورنمنٹ ءِ مردم نہ آں۔ چو کہ مروچی ہمے مسنگ پرسنزانی کہ ہرچی کہ مردم ہستاں، ایشانی ایف I R درج کنگ ءِ واستہ ما فدا چوک ءَ چہ یک روانکے کشتہ، یک برے تربت تھانہ ءِ دیما نشتگیں، پدا انوں ڈی سی آفس ءِ دیما روگ ءَ ایں۔ تو اے شما انچو کہ بالاچ ءِ قتل ءِ ایف I R ءَ ہوار ہما مردم کہ لاپتہ آں یا مسنگ آں، شمئے مطالبہ ہمیش انت کہ آہانی ہم ایف I R درج کنگ بہ بیت؟ جی ہاں، مئے مطالبات ہمیش انت، مئے مطالبات ہمیش انت کہ ہرچی کہ ڈیتھ اسکواڈ ہستا، غیر مسلح کنگ بہ بنت، ہرچی کہ ہما کہ گار و بیگواہیں مردم آ پولیس ءِ دستا دیگ بہ بنت، مارا اے یقین دہانی کنگ بہ بیت کہ ہمے کہ گار و بیگواہیں مردم اے فیک انکاؤنٹر کشگ نہ بنت و بالاچ و شعیب ہستا، شہید بالاچ، شہید شعیب، ایشانی قاتل ءَ سزا دیگ بہ بیت۔ تو ما گندیں کہ مذاکراتی ٹیم حکومت ءِ نیمگا یا انتظامیہ ءِ نیمگا شمئے کرا اتکگ انت، چونکہ تو گوشگ ءَ deputy commissioner catch, S S P Gwadar, S S P catch ہم گون بوتگاں، ڈسٹرکٹ چیئرمین گون بوتگ۔ تو باز وھدا ما دیستگ کہ آنی رویہ باز سخت بوتا، مظاہرینانی گوما یا شرکا ءِ گوما یا ننداکا ہواریں مردمانی گوما۔ ایشی ءِ چے بنیادی وجہ بوتگاں کہ آہاں سک باز رد عمل داتا، بجائے کہ شمئے مطالبات منگ بہ باں یا شمئے گپ گوشدارگ بی، تو آہانی رد عمل ءِ سخت بوگ ءِ چے وجہ بوتا؟ بچار لہتیں گپ ہست انت کہ لہتیں گپ کلیئر انت۔ انچیں مردم ڈیلیگیشن ءِ تہا انچیں مردم نہ کنیں۔ گپ تچکیں گپ ایش انت کہ ریاست بلوچ زند ءِ گوما سیریس نہ انت۔ بلوچ ءَ مردم نہ لوٹی۔ اگاں مارا انسان چوک ءِ سر نشتگ چار با اختیاری و مردمی دیم داتوں۔ او پدا دومی گپ ایش انت کہ عثمان کیت، عثمان ڈیلیگیشن ٹیم ءِ توکا ہوار انت، آ سکیں ہما بدتمیزی لیول ءِ گپ یوز کنت و ہما مئے کہ بدتمیزی کنت، بجائے کہ مسئلہ سولو کنگ۔ تو شما سرپد نہ کہ ڈسٹرکٹ کیچ انتظامیہ کہ استیں آ ایکر اختیار نہیں یا اگاں وتی اختیاراں استعمال بکن، شما چیزی مطالبات منگ بی، کم از کم ایف I R بوت کن؟ گپ ایش انت کہ ہمے ایف I R, ما ایف I R کہ فیملی ءَ گوشتا، ہمے ایف I R کہ ادا درج کنگ بوتا، گورنمنٹ ہائی کورٹ ءَ مرچی چیلنج کتا کہ اے ایف I R suspend king بہ بیت، ایف I R درج کنگ نہ بیت۔ بلے مروچی عدالت ءَ وتی فیصلہ کہ استیں برقرار داشتا، آئی ءَ گوشتا کہ ہما فیصلہ کہ گوستگیں شنبے ءِ روچ ءَ، ہفتہ ءِ روچ ءَ ما داتا، فیصلہ ءِ سرا امپلیمنٹیشن بہ بی، بلے ایشی ءِ باوجود پولیس انکار کنگا ایں۔ جی ہاں۔ تو پولیس ءَ چے گوشگ ءَ، چونکہ ایس ایس پی کیچ ہم شو مذاکرات ءَ اتکا، تو آئی ءَ چے گوشگ ءَ، چے بنیادی وجہ ایں عدالتی احکامات کہ استیں منگ بوگا نہ ایں؟ گپ ءَ دوبارہ بگوش، من ایلی ما گوشاں ایس ایس پی کیچ ہم شمئے مذاکرات ءَ، مذاکراتی ٹیم ءَ ہوار بوتا، شمئے کرا اتکا، تو آئی ءَ چے گوشگ ءَ، چے مجبوری ایں کہ ایف I R ءَ کاٹ کنگا نہ ایں عدالتی احکامات ءِ باوجود؟ گپ ایش انت کہ ایشاں ایش ڈیلیگیشن ٹیم ءِ توکا ہوار بوتگ، ایشانی وتی گپ ایش بوتگ کہ ما شمارا انصاف دئیں، ما ایف I R کاٹ کنائینیں۔ شما ایف I R کاٹ بیت، ادا چہ ہمے گوشگ بوتگ، بلے ہشت روچ نندگ ءَ چہ باوجود بھی ایف I R کاٹ کنگ نہ بوگ ءَ۔ گپ ایش کہ یا پشتا چہ پریشرائز بوگ ءَ انت، آیانی گپ گوش دارگ نہ بوگ ءَ، ایشانی دستا ہچ اختیار نیست، ایشانی پشتا پریشرائز کنگ ءَ انت۔ اگہ پشتا پریشرائز کنگ مہ بوتیں، ایف I R درج کنگ بوتگ ءَ، و مروچی ایف I R سرا، ایف I R Balochistan ہائی کورٹ ءَ چیلنج کنگ نہ بوت۔ تو ما گندیں کہ اے خاص طور پر اے واقعہ بوتا یا تربت ءِ اے واقعہ پد، انچو کہ شما سر بوتگے یا دگہ مختلفیں آرگنائزیشنانی زالبولیں ممبرز کہ استاں سر بوتگاں، چو کہ ڈاکٹر صبیحہ بلوچ انت تو یا دگراں، تو بنیادی طور ءَ جنین آدم ءِ زالبولانی مزنیں کچے کہ استیں احتجاج ءَ گون بوتا، دھرنا ءَ نشتا یا وھدیکہ جنازہ شتا، آئی ءَ ہم گون بوتا۔ تو شما اے جدید دور ءَ ما گندیں کہ یک تبدیلی اتکا بلوچ سوسائٹی ءَ یا زالبولانی انچو متحرک بوگ، شما چے سرپد بئے، چونیں پیغام اے یا چے مثبت تبدیلی اتکاں آؤکیں وھد ءَ بلوچستان ءَ؟ چونکہ ما دیستہ کہ وھدے کہ 2009 بیتیں، 2009 ءَ بلوچستان ءِ توکا یک پالیسی انٹروڈیوس کنگ بیتیں کہ کل اینڈ ڈمپ پالیسی، اور 2013 ءَ چہ پد ما مکران ءِ توکا، کیچ ءِ توکا چوشیں مزنیں تعدادی ءَ مردم درآیگا نہ دیستہ۔ مردم اے علاقہانی سرا ہمینچو کار بوتہ، شمی دلا ہمینچو ترس دیگ بوتہ کہ شما کہ گپ کنے، شما دیما کائے، ما ترا جناں، ما ترا کشاں۔ بلے مروچی عوام زانگا انت، لس مہلوک زانگا انت کہ من گپ بکنی یا مکنی، منا بلوچ نام ءِ سرا جنگ بی، منا کشگ بی۔ یا مروچی آ وتی آئی چکانی کہ جون دور دیگ بنت، آ وتی سالونکی چکانی جون ءَ نرم خالی نہ کننت، بلکہ آ مزاحمت کننت، آ آواز چست کننت انصاف ءِ واسطہ۔ آئینی دل ءِ تہا ترس در اتکا، مروچی ترس در اتکا کہ چوشیں مزنیں تعدادے ءَ مہلوک در اتکگ روڈانی سرا۔ ٹھیک ہے، باز باز منت واریں ڈاکٹر شلی بلوچ، تو وت کشت مراگش ہوار بوتے۔ مڑادار چاروک ڈاکٹر شلی بلوچ، بلوچ وومن فورم ءِ آرگنائزر ءَ گوستگیں ہشت روچ ءَ بندات ءَ ما گونیں کہ اے دھرنا ءَ ہوار ایں، مختلفیں فورماں احتجاج کنگا ایں یا تقریر گوشتانک ءُ دومی نیمگا میڈیا فیس کنگا ایں، تو اے گوشگ ہمیش ایں کہ بلوچستان ءِ تاریخ ءَ اولی رندا ما دیستگ کہ مزنیں پیمانہ ءَ زالبول در اتکگ اَنت، چونکہ یک چینج، یک تبدیلی سماج ءِ توکا گندگ بوگا ایں۔ تو گوستگیں بازیں وھداں بلوچ نوجوان کہ استاں یا آہانی آوار جنگ یا آہاں لاپتہ کنگ، پدا آہانی لاشانی دور دیگ، تو چرشی ءَ پد ما گندیں کہ مزنیں پیمانہ ءَ فیملیز کہ استاں متاثر بوتگاں۔ تو ہمے فیملیزاں گوں تعلق داریں زالبولاں ہوار دگہ پڑاں تعلق داروکیں زالبول کہ استاں مزنیں پیمانہ یا مختلفیں احتجاج، دھرنا یا جبر یا ظلم ءِ خلاف ءَ در اتکگ اَنت۔ تو اے وھدا تربت ءَ اے دھرنا برجاہ ایں یا زہرشانی بوگا ایں نندانک، تو ایشی ءِ توکا مختلفیں پروفیشن ءِ زالبول کہ استاں ہوار آں، آ نہ صرف مختلفیں یونیورسٹی یا کالجز ءِ اسٹوڈنٹس آں، بلکیں آ ڈاکٹر یا ما گندیں کہ وکیل ءُ دگہ شعبہاں تعلق داراں۔ تو آ مطالبہ کنگا آں گوستگیں بازیں وھداں، تو آنی گوشگ ہمیش ایں کہ ایف I R king بہ بی، وھدے کہ عدالت ءَ یک حکمے داتا پولیس آئی ءِ سرا پرچا یا چے وجہ ایں کہ انکاری ایں۔ تو مروچی یک رندے پدا عدالت ءَ وتی فیصلہ برقرار داشتا ءُ پولیس پدا حکم داتا کہ سی ٹی ڈی ءِ خلاف ءَ ایف I R درج کنگ بہ بی۔ تو بلوچستان ءَ ابید ملک ءِ اے دگہ صوبہاں، چونکہ ظہور شاہوانی صاحب سینئر وکیل ءَ گپ ءُ تران کنگا واقعہ ءَ پیش کیت، تو ما گندیں کہ سینیٹ ءَ قرارداد منظور کنگ بی، آئی سرا سینیٹ ءِ مختلفیں کمیٹیز کہ استاں، آ توار چست کناں، بلے بلوچستان ءِ مردم کہ استاں، آ دومی درجہ ءِ شہری یا چاگرد ءَ آنی تھا آ وڑیں حیثیتے نے کہ دگہ قوماں دیگ بیت۔ تو پمیشکا اے متوازی نظام کہ استیں، آ بلوچستان ءَ الگ اور پنجاب ءَ الگ، تو یک وڑا یک پیمانہ نہ ایں، چرشی سبب ءَ احساس محرومی یا بلوچستان ءِ صورتحال ءِ خراب بوگ یا زالبولانی مزنیں پیمانہ یا سڑکانی سرا درآہگ، اے درستیں کہ استاں وجہ ہمیش ایں۔ مڑادار چاروکاں، گوں ہمے دانکاں مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوت۔ من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ایں۔